السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. المفيد en physique de la deuxième année du baccalauréat. Donc sur la page 94, on va résoudre l'exercice 13. C'est le dernier exercice fait du chapitre ديال le dipôle RC. Donc هذا الاكزرسيس علاش غادي يتحدث؟ غادي يتحدث على لا شارج دان كوندونسات. Donc on considère le circuit schématisé ci-dessous. Donc faites le circuit, bien sûr, on a le générateur, la force électromotrice, on a conducteur ohmique, on a interrupteur ouvert, ou on a un condensateur, la capacité de C, ou on a le courant électrique, bien sûr, la tension de la force électromotrice. Donc le condensateur est initialement déchargé. Donc le condensateur, bien sûr, fil bidaya, la capacité ntaou C, la tension ntaou est égale à 0, la charge ntaou est égale à 0. Donc à un instant considéré comme origine du temps, T est égal à 0, et dans le hada T est égal à 0, je n'aurai d'indirou, radin siddou l'interrupteur. Donc on va fermer l'interrupteur, bien sûr. Donc le condensateur se charge. Donc le condensateur va être chargé. Alors à travers la résistance R est égale à 100 ohms à l'aide d'un générateur parfait de force électromotrice E est égale à 6 volts. Donc là va être le condensateur qui est chargé bien sûr exponentiellement qui marche mais qui est chargé sur place bien sûr après zemen bien sûr bien sûr la fonction exponentielle abre avec la fonction exponentielle. Donc la première question, établir l'équation différentielle que vérifie l'intensité de courant. Donc l'équation différentielle vérifiée par l'intensité de courant. Donc qu'est-ce qu'on va faire? On va appliquer bien sûr la loi, donc d'après la loi d'additivité de tension, d'après la loi d'additivité des tensions. Donc, je nous casse la loi d'additivité de tension. Donc, casse goule bien la somme d'iel les récepteurs, les tensions d'iel les récepteurs. Je nous casse oui la somme d'iel les générateurs. Donc, on a égal, on a plus, on a plus. Alors, je me suis fait une idée. Je nous montre les récepteurs, les on a fait le schéma. وشكون هما لي جينيراتور اللي عندنا في الشيما. دونك بالنسبه وغادي نحددو بيان سور لو سونس. دونك لو سونس ديال يو سي هو هذا ولو سونس عكس التيار. دونك التيار الكهربائي هو هكا هكا دونك راه جاي كيدور هكدا. دونك لو سونس نتاع المنحى نتاع لا طونسيون نتاع يو ار غتكون هكا وهذا راه هي مرسومه وهذا راه هي مرسومه ولكن شنو الجينيراتور هو هذا. دونك هذا هو الجينيراتور وهادو دي ريسيبتور. دونك هادو اللي خطر سو سون دي ريسيبتور. دونك غادي نجمعو لي ريسيبتور لي طونسيون تاعهم وغادي يعطيونا لا سوم ديال لي جينيراتور. دونك عندنا اي سي دونك اي سي نتاع الكوندونساتور لا طونسيون بلس يو ار نتاع لو كونديكتور اوميك. شنو غادي تعطينا؟ غتعطينا او نتاع الجينيراتور. وبالتالي عندنا جينيراتور واحد. دونك غادي نحبسو هنايا ما غاديش نزيدو واذا كان عندنا جينيراتور اخر نزيدو. دونك هذه لا لوا داديتيفيتي دي طونسيون ولكن حنا بغينا نوصلو لاي. هنا خصنا نستخدمو العلاقات اللي كنعرفو. شنو كنعرفو؟ كنعرفو بان يو ار شنو كتساوي؟ كتساوي ار فوا اي. هذه لا طونسيون ديال لو كونديكتور اوميك. كونديكتور اوميك la tension تاعو كتساوي r فوا اي. اي بيان سور سي تي فاريابل. ثم عندنا بالنسبه للكوندونساتور شنو عندنا؟ عندنا اي شنو كتساوي دي ديال كي سور دي تي. وعندنا ايضا يو سي شنو كتساوي كي فوا سي. هادو هما العلاقات اللي غادي يساعدونا باش نمشيو في اتجاه ديال اننا نلقاو ليكواسيون ديفيرونسييل vérifié par le courant électrique. Donc excusez-moi, on a Q li katsawi I fois C. Q est égal I fois C. I C fois C.
إذن هنا غادي نجيو هنا نعوضو إي آر. تو دابور عندنا إي آر هي كتساوي إر فوا إي، دونك إلا عوضنا هادي إر فوا إي وهنا عندنا أو، هاد إي سي غادي نعوضوها باش بكي، غنعوضوها بكي سير سي. من هادي عندنا بغينا إي سي، دونك إي سي، دونك إي سي شنو غادي تساوي؟ غتساوي كي سير سي. إذن غنحيدو هاد إي سي وغنعوضوها بكي سير سي. هنا باش نحصلو على دي اي سير دي تي، لان هي اللي بقات خاصنا، دي ديال ا بقات خاصنا، هاد خصنا هاد الكي هادي ما خصهاش تبقى هنا. اذا شنو غادي ندير؟ غندخلو لا ديريفي على هادشي، ديريفي سير دي تي نتاع هادشي، والديريفي نتاع او سير دي تي. وهنايا ديجا قلنا سابقا بان كل حاجه كونستانت لا ديريفي نتاعها زيرو، وكل حاجه كونستانت كتخرج من الديريفي. اذا بما ان هذه سيتين كونستانت غنخرجوها من الديريفي، وهذه كونستانت لا ديريفي نتاعها زيرو، وهذه كذلك غنخرجوها من الديريفي. اذا شنو غتعطينا؟ غتعطينا نخرجوا هذه، غتعطينا واحد على سي كرون سي بيان سور في الدي ديال كي سور دي تي، بلس غادي نخرجوا هذه وندخلوا الديريفي غير على الاي، غتعطينا ار دي ديال اي سور دي تي تساوي هذه، غتعطينا زيرو. هاد دي كي سير دي تي هي اي، الى رجعنا للعلاقه الاولى ها هي سي. دونك هكذا غادي نلقاو ليكواسيون ديفيرونسييل، بقى لينا فقط واحد لا بتيت عمليه. دونك هنا واحد على سي فوا اي بلس ار فوا دي اي سير دي تي اي تيغال زيرو. هنايا غادي نضربو كلشي في سي، كلشي غنضربوه في سي، لا كاباسيتي ديال الكوندونساتور. غادي تختزل لينا هنا السي مع السي، وهنايا غنضربو ار سي ونلقاو ليكواسيون ديفيرونسييل فيريفي بار. اذا هنا ار سي لاحظتو طو، ديما غي تلقى طو عرف بان ليكواسيون ديفيرونسييل نتاعك هنا السي الا ضربتيه في زيرو غتعطي زيرو. دونك هادي هي ليكواسيون ديفيرونسييل فيريفي بار لانتونسيتي دو كورون، وهادي هي طو. دونك غادي نمشيو لا كيسيون سيفونت. لا سوليسيون دو ليكواسيون ديفيرونسييل سيكري سو لا فورم تروفي A et en fonction des paramètres du circuit. Donc les paramètres du circuit, il y a une constante من هادو لي A ولا طو، وحدة كنلقاوها باش بالإيكواسيون ديفيرونسييل، كنعوضو في الإيكواسيون ديفيرونسييل، وحدة كنلقاوها بلي كونديسيون إينيسيال. دونك دابا هنايا غادي نجيو وغادي نقولو عندنا ليكواسيون ديفيرونسييل شنو هي؟ اي بلس ار سي دي ديال اي سير دي تي. ليكواسيون ديفيرونسييل ديال ار سي خصها تكون محفوظه، محفوظه عن ظهر قلب جميع الاربعه د الاحتمالات اللي كاينين، وفي نفس الوقت خصك تكون كتعرف تلقاها. اذا تكون حافظه هذه وفي نفس الوقت كتعرف تلقاها، هذا هو هكذا كتكون كتوجد راسك الامتحان مزيان. لا سوليسيون كذلك خصها تكون محفوظه. دابا لا سوليسيون اللي غادي تحقق لينا هاد ليكواسيون ديفيرونسييل اللي غنعوضو هنا، غنعوضو بإي وهنا غنعوضو بدي دي إي. إذا خصنا إي ودي دي إي. دونك إي شحال كتساوي؟ إي دو تي، إي دو تي راه عطاوها لينا، عطاو لينا قالو لينا بأن أ فوا إكسبونونسييل ناقص تي سير تو، هادي إي. ودي دي إي غنديرو لا ديريفي، دونك دي دي إي سير دي تي شنو غادي تكون كتساوي؟ غنزلو ناقص واحد على تو، غتعطينا أ ناقص أ سير تو فوا إكسبونونسييل ناقص تي سير تو. إذن غادي ناخد هادي ونعوضها هنايا حيت هي اي، وناخد هادي ونعوضها في الدي دي اي سير دي تي باش نلقى واحد لا كونستانت بارمي لي دو. دونك شنو غادي تعطينا؟ اي عندي هي ا فوا اكسبونونسييل ناقص تي سير تو، وهادي بلس ار سي فوا عندنا ناقص ا سير تو فوا اكسبونونسييل ناقص تي سير تو اي تيكال زيرو. غادي نعمل بديك الشيء اللي مشترك بين الطرفين، عندي ا كاينه هنا وكاينه هنا، عندي اكسبونونسييل ناقص تي سير تو غادي نعمل بها حتى هي، والباقي غادي نخليه. دونك كيسكس هبطوني هذا الشيء، غادي يعطينا ا فوا اكسبونونسييل ناقص تي سير تو فوا هنا غتبقى لينا واحد بلس ولا موان ار سي سير تو اي تيغال زيرو. دونك هذا الشيء كل حاجه اللي تقدر تساوي زيرو، هذا يقدر يساوي زيرو، اما ليكسبونونسييل ا ما يمكنش يساوي زيرو، لان الا كانت ا تساوي زيرو راه حنا في لي كونديسيون انيسيال نتاع لا سوليسيون. اذا الوحيده اللي تقدر تساوي زيرو هي هذه. دونك شنو غنقولوا؟
دونك 1 موان ار سي سور تو ايتيغال ا زيرو. شنو كيعني هذا؟ كيعني بان واحد كيساوي ار سي سور تو. شنو كيعني هذا؟ كيعني بان تو كيساوي ار سي. اذا اكزاكتومون داكشي اللي كنعرفو، ار سي ديال تو ديال ار سي هي ار سي. احنا لقينا لا بروميير كونستانت. دابا ليكواسيون دي الحل ديال ليكواسيون ديفيرونسييل اي دو تي شنو غادي تكتب؟ غادي تكتب ا فوا كوا فوا اكسبونونسييل ناقص تي سور ار سي. دونك احنا لقينا تو. دابا شنو غنديرو في لي كونديسيون انيسيال؟ دونك ا تي ايتيغال ا زيرو. شنو عندنا؟ شحال كيساوي اي؟ دونك في اللحظه تي ايتيغال ا زيرو، دونك شحال كيساوي اي؟ دونك اي في اللحظه تي ايتيغال ا زيرو، اي زيرو كتساوي او سور ار. يعني علاش؟ لان ملي كنغلقو لانتيربتور شنو كيوقع؟ في اللحظه اللي كنسدو لانتيربتور هذا، شكون هو التيار اللي كيحدد لينا التيار؟ هو الموصل الامي. علاش؟ لان اي ار عندنا كتساوي شنو؟ كتساوي لنا اي ار اي، كتساوي لنا ار اي. وفي اللحظه اللي كنسدو التيار لا القاطع التيار، او ار كيساوي او، وبالتالي او كتساوي ار فوا اي. اذا اي في داك اللحظه كتساوي او على ار، هو لانتونسيتي ماكسيمال اللي كتبدا بها هاد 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 بالنسبه للتيار لانتونسيتي دو كورون. اذا شنو غادي نديرو دابا؟ غادي نجيو وغادي ناخذ هادي. عندنا اي زيرو اي دو زيرو شنو كتساوي؟ كتساوي ا فوا اكسبونونسييل، الى عوضنا هنا بزيرو غتعطي زيرو، كتساوي او سور ار. سيتادير كوا؟ سيتادير كو ا ايتيغال او سور ار. دابا ليكواسيون ديالنا الحل ديالها شكون هو؟ اي دو تي اكواس ايتيغال ايتيغال او سور ار، ار لا كونستونت فوا اكسبونونسييل موان تي سور تو. دونك هذا هو الحل ديال ليكواسيون ديالنا اللي حددنا فيها او سور ار هو ال ا موان زان سور هنا ار سي، اكسكوزي موا، دونك ما نديروش طو ار سي موان زان سور ار سي. اذا هنا ار سي هي لا كونستونت تاعنا. دونك فوالا بالنسبه لهاد لا كيسيون، هادي خصنا نحطوها هنا. قال لك اون ديدوير ليكسبريسيون دو لا تونسيون او سي اون فونكسيون دو طون. دونك دابا هما طلبوا لينا هنايا اي دو تي، ولكن هنايا قال لك نسنجو اي سي دو تي. دونك اي سي دو تي شنو غتكون كتساوي؟ اي سي دو تي غتكون اي سي اي سي دو تي كتساوي ايكال. دونك هنايا اي سي شنو غادي اي سي الحل ديالو بيان سور غادي يكون هو او فوا ان موان اكسبونونسييل ناقص تي سور ار سي. دونك هذا هو الحل نتاع لا طونسيون بيان سور اي سي ديال الكوندونساتور. غادي نمشيو لا كيسيون دي. ان سيستيم انفورماتيك ادكوات بيرمي دو تراسي لا كورب كي كوريسبون لي فارياسيون اي اون فونكسيون دو طون كوم لانديك لو غراف سي دوسو. دونك هاد لو غراف شنو كيمثل؟ هذا كيمثل لينا لا ديشارج، او عفوا لا شارج، هادي سي لا شارج ديال الكوندونساتور. ولكن هاد لا سوليسيون هي اللي لقينا. دونك ديك لا سوليسيون هذا الغراف ديال اي تي ايتيغال كوا او سور ار فوا اكسبونونسييل ناقص تي سور تو اللي هي ار سي. هذا هو الجرافيك نتاعها، لان بالنسبه لانتونسيتي دو كورون باش كتبدا بالماكس وكتجي هبطه فير لو زيرو، ماشي بحال ماشي بحال لا طونسيون ديال الكوندونساتور ولا شارج. لا شارج والكوندونساتور كيمشيو من الزيرو فير الماكس، داكوغ. اذا دابا لا كيسيون، اي زيرو غوبريزونت لانتونسيتي دو كورون دي كورون ا لانستون تي ايتيغال ا زيرو. دونك هادي هي اي زيرو اللي كنا لقيناها قبيله وقلنا بانها كتساوي او سور ار. هي هادي كنسميوها اي زيرو، شي مرات كنسميوها اي ماكس، لان بها كنبداو. بالنسبه لانتونسيتي دو كورون كتجي نازله، ماشي بحال لا شارج و اي سي كيكونوا طالعين. دونك هذا هو الفرق. بيان سور كنتكلمو في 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 لو سيستيم ترانزيتوار، في النظام الانتقالي هنا من هنا لهنا. اما في النظام الدائم هذاك موضوع اخر. دونك لا كيسيون ديتيرميني لا كونستانت دو طو اي اون ديدوير لا فالور دو لا كاباسيتي سي دي كوندونساتور. دونك بالنسبه لطو، طو
بالنسبه للطو سواء كان عندنا الجرافيك تاع اي ولا د او سي ولا د او ار ولا د او ديال اي ديال كي، دونك عندنا طو سي لا ميم، المماس والتقاطع هنايا الا كنا نازلين، الا كنا طالعين كنديروا المماس ونديروا الاسقاط لتحت. دونك وبالتالي طو هي هذه. كنجي كنشوف شنو عندي في الوحده هنا، عندي الميلي سكوند، دونك طو من خلال دابري لو جرافيك، دابري لو جرافيك طو شحال كتساوي؟ كتساوي 0.1 ميلي سكوند. دونك الا بغيتها بالسكوند سي 0.1 فوا 10 بيسونس موان 3 سكوند، سيتادير ايتيغال 10 بيسونس موان 4 ميلي سكوند. سكوند الوحده العالميه، داكوغ؟ كنوجدوها بالوحده العالميه لان غادي نحتاجوها، لان غادي يجي لا كيسيون كالكولي طو كالكولي سي. دونك بالنسبه الا بغينا نحسبوا السي، شنو كنعرفوا؟ كنعرفوا بان اون بان طو بالنسبه للار سي كتساوي ار سي. اذا الا بغيت السي، السي غادي تكون كتساوي طو سور ار. ار عندي نشوفها واش بالوحده العالميه او لا. لا دونك شحال عطاوني ار؟ 100 اون. دونك غادي نجيب ار، ار ايتيغالا 100 اون. وعندي طو لقيتها قبل لحظات سي 10 بيسونس موان 4 سكوند بالوحده العالميه. ثم غادي نعوض، هذه غادي نعوضها هنا وهذه غادي نعوضها هنا ونشوف شنو غادي تعطيني الريزولتا. دونك غتعطينا 10 بيسونس موان 4 سكوند. الا ما بغيتش ندير هاد السكوند سي با غراف. دونك سور سور 100 سور 100 سي تادير كوا؟ سي تادير 10 بيسونس موان 4 فوا 10 بيسونس موان 2، لان هذه الا طلعناها للبسط غتعطينا 10 بيسونس موان 2 سيتادير 10 بيسونس موان 6 اي اش فراد. سيتادير كو سي شنو كتساوي؟ الا حولتها للوحدات الجزئيه غتكون هي ميكرو فراد. دونك 1 ميكرو فراد، 1 ميكرو فراد سي لا كاباسيتي ديال هذا الكوندنساتور. فوالا جو فو ريميرسي اي ا لا بروشين فوا. غادي نشوفو un nouveau chapitre concernant la physique du baccalauréat.